إن الشرير واحد بعثها ملها دي عيدة قصي برا إن لسيب وايو إن الشريركو واجب لسكو رعسني هما الدين هان وعلماء والوكا لقيبسني هاي مركا إن الجليرة أمني أوجيس كبرنا إن الجليرة أما هو يدا وتي جاك فور أنا وحبسنه أنا واقف رعسنا عيدة مدي أمني شيخ إن الجليرة كوفيد ليك أما أذاك كوفيد بلسيب أما عمامة واقف رعسنا هدي أمني قدرت تسلو يلا لكن وين أسلوب دي أي عيدا كأمر قادن جرين أو أي جوب باقي جرين في فرماها كصباحان أو أي سكوت ضيع إني الدولة ده مركز جرت أمني جو فشليان إذا إنكم حد دولتكم هذين أكتوبر آخر كذا هيد مركز أنقبناي وفبراير نوحة كأي حل كده دولة داس مركز إسمان داف يو واحد جري كلا أركتيس سياسة ده وآد وبلارن مركز أنا ورنتي وحنا لا تعالي إلى بريغاس معارض كي مركز جري ادين بي جيدين جيرين او اه دولده مركز جيرتي ان امنيغا كا غابيساي اسكو ميلان او جيرو قرحيده لا سو فودودايو ميلو فر بدن اي سو مران دينعيدي اي واخ كا دعايين اي اد هليس او اهيد تا ما سو بخي كرتا غابيسكي ايدينتي لو جيدين جيري دولده خيلغا جيرتي او وزير كا امنيغا اد اهيد وزير حسن مركي بلاونا او اندي كرنا اد او بلاونا لا ودا اوغي بكارها ايو اغارك ميلي خطرت كو جيرتي ay hore u sii wadeen aad iyo aad ay ugu maatsan yihiin sidiisana amnigu wuxuu hagaagaa marka siyaasadda heshiis laga yeeyo mar walba oo siyaasadda laga heshiiyo amnigu waa hagaagaya mar walba oo siyaasadda uu ka jiro ismaan dhaaf siyaasadda jirana amnigu waxa waaye hoos u aadaya saameynta siyaasaddu ay ku leedahay ma yareen waxaad ogtahay in madaxweynaha hadda jooga iyo ragii briga joogay ay ciidamada hal hal ugu baaqi jireen oo ay ku boorin jireen in ay systemka markaa jiray iyo nidaamka ka hor yimaadaan oo aysan amar qaadan oo ay mararka qaar ciidamo laga soo bixinay goobaha oo la keenay laska hor keenay ciidamada waxaas oo dhan waxay wax u dhimayeen amniga wax u dhimayeen dawladdana waxay ka jeedinayeen inay amniga xooga saarto bismillaahir rahmaan rahiim horta marka hore shabeel iyo hol wadeenada iyo dhamaan wariyasha iyo Soomaalida dhamaanteed cid meel kasto naga daawanayaan buu salaamayaa magaalada Muqdisho amnigeedu inuu soo wanaagsanaaday aad baan runtii ugu wada faraxsanahay waana wax laga wada marqaati kacay waana wax umada Soomaaliyeed oo dhan dan wax waana ku bogaadinaya ciidamada nabadgelyada ee kala duwan ee ka qayb qaatay iyo ragga siyaasiyiinta laftooda oo ayaguna jaangooynta siyaasadda qayb ku leh oo wasaaradda amniga ay ka mid tahay aad iyo aad aan runtii ugu hambalyeynayaa ummadda Soomaalida dhamaanteed waana wax aan ku wada tirsanaa dhamaanteen. Waagaag, waad mahadsan tahay. Ciidamo ka duwan ciidamadii hore dalka lama keenin oo waxaa jira qaybin la sameeyey awooddii ciidamo tiro badan oo dharcada wadooyinka lagu daadiyey. Maxay kula tahay in isbeddel ka la sameeyay uu ku yimid wasiirka amniga ahayd xilligii aad joogteen amniga dalka aad mas'uul ka ahayd maxaad ka gaabiseen oo hadda suurtagal ay kula tahay wasiir horta xilligii aan ku soo toosay waxay ahayd xilli kala guur ah oo siyaasadda lagu dagaashan yahay mar hadii siyaasadda lagu dagaashan yahay amnigu waa hooska siyaasadda mar hadii siyaasadda lagu dagaashan yahay amniga hagaagi karo marka xilligaas xilli kala guur oo adag bay ahayd markii aniga xilki la diibay waxa ka dhinaa waqtiga oo dawladdi markaa jirta waqtigeeda 3 bilaa karina ama 4 bil waxaan dhigi karno October aakhirkeeda ahayd markii aan qabanay waa February waxa ku ekaay xilliga dawladdaas marka ismaan dhaaf iyo waxa jiray kala aragti siyaasadeed oo aad u ballaaran marka anaga runtii waxaan la tacaalayna ila brigas in aan siyaasadu burburin oo dawladnimada iyo habka siyaasadda heshiis lagu yahay inow san burburina aad uga shaqeynaynay mar hadii siyaasadda la isku diidan yahay amnigu miskiisa ma hagaagi karo marka dawladda cusub waqti cusub ay la kulantay waxaan kaloon la iska indhatiri karin dawladdi hore iyo nidaam ka horeysay in bakaaraha kale iyo goobo fara badan wax badan laga qabtay oo loo ciidamada amnigu ay wax badan ka qabteen ama hanaqdeen nabad sugida ama hanaqdeen booliisku marka dawladdani marka ayadoo siyaasadii laga heshiiyay oo xilli cusub ay tahay oo barnaamij oo waqti ay haystaan bay ku soo toostay horumarkii bilaawnaa oo aan dhigi karno aad u bilaawnaa la wada ogyahay bakaaraha iyo agaarka meelii khatarta ku jirtay ayay hore u sii wadeen aad iyo aad ayna ugu maatsan yihiin sidiisana amnigu wuxuu hagaagaa marka siyaasadda heshiis laga yeeyo mar walba oo siyaasadda laga heshiiyo
أمني جوا هجاجة يا مرول بقى سياسة أو كجرو اسمان داف سياسة جرني أمني جوا حواي هاسو أديا معارض كي مركز جري أدين بيجيدين جرين وأه دولة دا مركز جرتي إن أمني كه قابسي إسكوميلان أو جرو قرحيه ده الصوف ضدهيو ما لا فرب بدن أي صامران لين عيادي أي واحد كده عيين أي أدها لس وهاي تا مصابح كرتا قابس كي أدين تلو جيدين جري دولة دا حلقة جرتي أو وزير كأمني قاعد هاي وزير حسن وأنيق كل هذه إسمان داف أو يمادو حق السياسة ده هذا إسمان داف حق السياسة ده يمادو أمنيق وسامين يا مركزية معارض كو بريجاس دولة دليشنا إسمان داف كاسا وحو قيب كقادنا يا أي سامين يا أمنيق وأي وان أبن هاي عيدا ماذا أمنيق نبت سجدة إيو بوليس كإيو إيو إيو ملتي قيب هو كل سامين تسياسة ده أي كلها ده ما يرين واحد أبته هاي إن مدحوينا هذا جوجا إيه رجع بريجاس جوجي عيدا ماذا هل هل وباق جرين أو أي كبر جرين إن أي سيستم كمركة جرين نظام كهوري مادان أو أي سن أمر قادم أو أي مركة قار عيدا ما لجسوا بحنا جوابها أو لكينا يلج لسكهور كينا عيدا ماذا وحاسو دن وحي وحودي ميين أمني وحودي ميين دولة دنا وحي كجيدين يين إن أمني حوجة سارتو أو وحي حوجة أنساري إن أرمي سياسة تدلوجي شيلها مركة مركز أو سياسة أو كجرة اسمان داف أمني حمد وإيمان يوانيا كل رج ودنا كسوي حكومة يوم لحظة آها أيها بدو إذا ما دي أقول باقي إن أي كهوري ما دا سيستم كا إن أي جواب كسبحان إن أي سنة أمريكا قادن وحاسو دنة مورالين وأسمينا حق مورال أهان حق وحقبة كنا وسامينا يعني أيه معارض كي مركز جري هذا حكومة مدة ذلك أما دولة ذلك جرتاء وما دحين حسن وجوه الرئيو هدي أي عيدا ككأمر قادن جرين أو أي جو باقي جرين إنه يفرمها كصباحان أو أي إسكود ضيا إنه دولة ذا مركز جرت أمني جو فشليان إذن كم حد دولتكو هذين أنا جو حن دولتكو أهين إن أن إلى لينو جريتان كدولة ذا أو عن ماشى أي نكد عن إلا إسكود دجالو هذا كأروح حن جري شر جرائد أن لا يعني هدي معارض كوكس عدان سيدا أي كوكس عدان أو أي دولة تير كده بربريان أمنيك السوفر الجليان أو أمنيكو إلا أمنيكو معارض محافظ ماله بلشة الصومالية إسكالي مركا هدي أي سيدا كوكس عطا واحد بعد دون تين أرجع حسيته كيف إنساتو أو دولة نمدو أي كعنت كبحدو مركا أنا هو حان وقت الجليني إني وقبضا إن سياسة اللي جه الشيو وأيو هدان سياسة اللي جه الشيو أمنيك مهجاجي كرو marka anagu waa ka xunnahay inay rag muqaarad kibriga ah ay haddana dawladda ah qayb kamida waliba qayb kamida aan dhahay qayb badankoodu haddana dawladda kama tirsana ayay ku baaqi jireen waxyaabahaas waayo ciidanka in la siyaasadeeyo waxa boon ma aha waana ku celcelinaa arrinkaas hadii siyaasada aan heshiis laga ahayn amnigu ma hagaagi karo ahay way hay dhinaca kale aan aado wasiir aad baad u mahsan tahay maalmahan u dambeeyay waxa soo baxayay in sugida amniga ciidamada u xilsaaran ee dabad sugida dalacadka iyo kuwa baliiska ah ee jagboontiyada joogaba in aad loola dagaalayay ee inda shareerka dumarka indhaha ay ku xirtaan ciimaamadaha odayaasha marka ay qaataan iyo waliba koofiyadaha ma isleedahay qayb kamida sugida amniga waa in arinta talaabadaas ay qaadaan إذا ماذا حصل أنت كهولا إيه مجال هذا موضوعش؟ أرتا عيدا كأمني وحال لجربا وأديج ياش بلشده. سد السياسيين تبقى أديج ياش بلشده ويهين. مشاركة أي قاتان هي شرف كأي اللي يهين سياسيين ت. هي عيدا مضوبة وحواية شعب كأي سياسي شعب كأديج يال ويهين. شعب كنا وحال لجربا إن يويلش هذا قرحة هي قبوق أتاجن نبض هذا إن يصير شرف الأولى الله هدي أي كعطلان قف بأنه كوفيد إنه كوفيد السيبو إنه عمامة السيبو وحويل ماها عمامة الكوفي واحد بعتاء وما أركو إن الشرير واحد بعتاء ما له دي عيدا قصي برا إن السيبو وايو إن الشريركو واجب لسكو رعسني هم ماها دين هان وعلم والوك على قيبسني هاي مركا إن الجليدة أم نجاويس كبرنا إن ليرا أما هو يلا وتي جاك فرع وحبسنه أنا واقف رعسنا عيدا ما دام نجا شيخ إلى كوفيد ليك أما أذاك كوفيد بالسيب أما عمامدة وأكون رعسنا هدي أمني قدرت سلوي له ولكن وإني أسلوب هي الشرف هي كرامه هي احترام بلشد الاحترام أيه هي هذا الوناك يلص عطاء له بهن يعني أو أين سكوت سوداح جرين أو أين سكوت حجرين أريمك عليه أو جرعة أنا يس سوداح قل وياك سيدا مركا أمو قناة وزير حسنو إن سيقول دولة ده أصو صارت إن مجال هذا مقدس عن لقى قادن كرين نقا إن شرير كا يو واحد أفكار لجو حرتة فيس ماسك اللي يراهدو ستوصة دي الله ممنوعه
سيدي كل موقع نيسا أنا أردت ما قبوا إلا ممنوع أنا موقع حل أمارك تاس إلا ما نهبونا بلشوين كسيد وضع بوحا واي ديكريتا صباح دا وحب بدن كما هقاقان وأقنها ديكريتوين بدنا صباح حتى كهر أو أي أميل نمتقين مركا أنا وحان قبا إلا وناكسن إن لددك لوعي قليو لقد أدعي أمن أمن وحوال بكم مهم سيهي أمن معارض محافظ مالي شعبك إسكالة أمد الصومالة إسكالة قفك مركا الله أركو إن لو باهيا إلا هو بياني ومركا أما كوفي أما عمامات أما إلا شرير إنو أقلادو إنو إلا هو بيو لكن ذكريت أهان أنو ما أركو إني حالته لكن أنو رنتي حسن أهان حسن أهان حدي أمن قلو إن لو باهيا وجيادة إلا فرو واتاقي سنهي هدي لو باهي هدي أمني قلو وأمن الدردر تيد لو يلي وجيه إلا فرو واتاقي سنهي وايو ما أها وحلي سكور راعسيني هاي ومدى إسلام كون السيدة دابا كلام مذاهب يكلا عرقتي واي قفنا لغو مخاص بكرو مركا أمام كون وحوال بأسكا كهور رأي مركا وحان كجعلا هاي وعي قليم إيا قفكي مركا اللي راه هلا هو بيو أيان ذكريتا كجعلا لكن كما سهر جيو ذكريتا